ما بحث نفسي بكن نفس كو إيرام كتنا زمانه كي قسمه كي مسلمان ما بحث نفسي ناكن قرآن تخوين لما يشكنش خوند بين نفسه ما باقجه همن أمو حضرت محمد وكا هبن جاري نفسي دا أبياجي جاهلتي كما اوان کسی کو بچعوه کی بچوک تماشه نفسه دکم دبین نفس خون تشکیتنه ما تلمش کرد تراجی کرد تمامی اف انسان برا بزار من تشتکیش نفسه فعم نکرنه نفس نیاره کی بچعب نایدیتن درده کی به درمانه گرکو خدا عز و جل آلیکاری نکه اف نفس هانه مال انسان اخرات که رب عالمش دی قرآن پیروز دا دمکو بحث که دبین نفس دی قابلیت ویهنه توب وزانچنا توب كلوفركه يعني نفس انسان وقت توبكيه تبقالي خيره دا باجي قبول كالي خيره دا تشه تبقالي خرابيه دا جي ضعف بدي بقالي خرابيه دا توبه كلوفركه يعني نفس انسان قالوا جماعته بيويستك ام خدمتك نفس خرابكن اف نفسها هانج اخلاق وخرابيه دور بك باش تشتي خراب بقالي تشتي باش دوره قالوا جماعته نفس انسان بصابون نايشوشتن بتترجان و ترسیل نایشوشتن به آوا کلاندی پاک نابه درمان نفسه نوان تشتی ظاهرینه تشتی ظاهری تدکاره ریه خوشی کی پوره خوشی کی جلی خو بگوهرینی شکل خو پاک بکی اما اف نفسه هانه بوانا پاک نابه اف نفسه هانه بذکر و تقوی و عبادت و مراقبه خدا پاک تبه اف نفسه هانه حتی پاک نبه تو خوازی پارفومی دنیا گشل خو بکه بينا جنهج انساناته دخوازي انجل باك لخوبك ولكن حتى كن نفسها باك نبا قلبي خدا عالم اخويا هم درده قالك قبيحي ولو شكل ما يظهري قالك جوان بجي فياش بير ونكن اف نفسها هاني بلا هر دريه هر مصيبه في نفسها هاني درته ام فيا غرز هانبن اما ايرو قسمه كي جماش كون بحث نفسي ناكن نفس شي اشكون اما از باشم از وها دلين باكه والله انسان يقدلي باك وفي كلمه كاسكي نابجه رب العالمين دبي فلا تزكوا انفسكم هو اعلم بمن اتقى دبي نبجن اسباكم خدای ده چه ترزانه کی پاکه کی نه پاکه کی راسته کی نه راسته خدای ده چه ترزانه در نکوش ملت را نبجه الشريف مزوهامه بلکه نه شریف بی خدا ده چه ترزانه قالوا جماعتي قالوا بسلمانه ام دکارن مال خو بجامع کی باش بدری کی باش بپارێزن عربا خو ام دکارن اوان جامع کو فشکته در باس نابند بین ضد الرصاص ام دکارن بپارێزن اما اف نفس هانه به ایمان آجاق ته پاراستن به ترس خدا ته پاراستن اف نفس هانه دما کو خرابه و تشتکی نکاری پیشای بدی سکناندن جمرا اصلاح نفسه لازمه تربیه نفسه لازمه قالوا جماعته ایرو ام بسلمان ما مساله نفسه جبیر واکریه مثلا خويا ظاهري طياري مهنه وطوبي مهنه وتشتي مهنه ولكن قلبي مخربه نيارته ايجابناك بطياري ولا ايريش تبكي خلاص دقرش بردته نفسه تشتد سطينه تاخذ فروشي حكايه مشهوره دبي دولتها تشين ونظان سدا تشيني او دوار تشيني مشهوره يعني الدنيا دعوه عوله بجان صالح حتى كو افاكرن كاسكي نكره در باسبه فقط انسان خود تربیه نکربون اوان در گهوانا اوان انسان کل بردری سکنادین نوبت و دپارێزن پچکی پره دانوان به پره در قلعه وکرن نیاره وان دوی دا کتن هندر دوار اخرا نکرن ولكن به پره وان انسان دانساندن ایرو مصیبت هم اوه گلو جماعته انسان ما نفس وان هاتیه فروتان اخلاق وان نمایه جالی هندر دا خرابنه دما کو جالی هندر دا خرابه بنت نکاری تشتکی بینی سری وان نکاری تشتک جوانا بیجی نه پلیس راست بن نه قامره راست بن نه حبس و زندان راست بن راست نابن گاوک ایمان تنبه کلمه که مشهوره حبکی مزنه دولت کیوان دولت ما بسلمانه دبی جرا گوتنه پلیس تا رشوت تخون پلیس گوتی راسته ولات خون لی از نکارم هر پلیس اکرش پلیس اکیدم سر جبون نوبت ای بره کنترل ای از بیا نکارم یعنی اف پولیسی هانه گاوا که قلبی خرابه بت نکاری بپارێزی گره قلبی ویشیار به او قلبی هانه او نفس هانه گاوا که راست بو حالی نخو راست که قالوا جماعت پیغمبر ما علیه الصلاة والسلام بصالا زمان خود سر تربیه و نفسه در باز کرد حتی کلمه که مشهوره لی حدیث ننه نفسه را جهاد نفسه را دوین جهاد الاکبر حدیث ننه بیاش بیر و نکن
فقط حتی که نفس تا استی خوش خواده را خوار نکه تو نکاری هر جهاد ظاهری جی بکی گرت بنفس اخرى جهاد کی بکی حتی بکه بن کنترلاته حتی داویت بجا دزیناکم ای بجا سرچعوا از المش بکم ای بجا سرچعوا امر خدا بجی تینیم بیا سرچعوا من آلی کاریا فقیره بکی سرچعوا من کلمه حق بجا ای بجا سرچعوا اوجخ نفسه راست به قالوا جماعته اما تشتيك مجبير واكريه ما بين نفسه خوشبير واكريه فيزيكي امكار وخباتت كن خباطه فيزيكي حتى تجيكيه لي خباطه كود نوا قلب ده نوا دل ده ام درد ما مازن او اف نفسه هني اصلاح نابه درمان نابه اوان انسان كود خوازن نفسه تربيه بك نفسه هم بخوش نخوشه خودي رياكاريه نه خودي منافقتيه نه قوا كن دلت انا خوش به منافقتي دل مذهبه ام نكار ملتي باك بكن قالوا جماعته ام جوارا مزقفتي فتكن مزقفتي باك تكن اما دل او وظيفه ويجا باكرنا دل دست مدايه ام قال دل باك بكن دما ونهات مزقفتي قالوا جماعتي كنيته وخدا به وبيش جمعيرو هرنجا اف ايرو خطبه دا چهاته قوتن بلكي از خراس بكم والله وني راس ببن اميتاب هبره راس ببن اللي دمك واقو از هرم مزقفتي جاز تماشاك امام ايرو چه دفروشه جا چه والا خبر دده از هنه کیما هرم مزگفت برا ملت نبیجت چماناتی اوی انسان فایده نادینه نفساوی بیا حاکم جراد بیت گره گهداری حق نکی نصیحت نکی لدما کو امش نفس اخرى بیج ای نفسه از گره ایرو هرم نصیحتکی فیر ببم دستوالا نچم دستوالا نیمه از دستوالا هرم دستجی بزورم تشتکی فهم بکم عيبا نفسه خب دينم عيبا خويا عائله بدينم خراس بكم وي وقت هاني ام دكارم پیش دهرم قالوا جماعته جبونه كم نفسه تربيه بكن هنكي درمان هنا يك جوان درمانا هوالو دوستي خودي ايمان گره حواله مبن بدرو كارا نگرم بظالمارا نگرم انسان کو حيله كارم بوارا نگرم لقمه وانا حرام نكن دبخو مال بشبهه دور بكبن اوانا تف زرار ددن في قلبه هانه في ايمان هانه في نفسه هانه هوالي ببره خودي ايمان بن خودي اخلاق بن خودي تربيه بن بوارا بگارن گهداري اوان بكن او عيب نفسه تشترى بيشن اي بجا افيا عيبه افيا نفسه افيا واكنو دفردا ريا چيبو دفردا منافقتي چيبو دفردا شبهته ده هي هوالي ببره انسان صالح بن افيا نقطه اول نقطه دو يمين قالوا جماعته گهداري انسان ابكن ملك در حق وداد بيجا چه هر انسان کو عیبک و گوت نشرت کو نیاره و بلکه نیاره و بجی نیاره تا دمک و کلمه کی حق گو در حق تدا بجمالت آوا من وی عیبه خو ندیت بو جارنا ام هنک انسان لازم هر دستون نگی وان ماچ کن لور عیبه مجمرات بجن دوست مجمره نابجه دوست برا دلت نمینه تشتک نابه لجار هن نیاره تا حقیقت تشترات بجه دی وقتی گلت بجی زور سپاس مالت آوا توسا راستی کی با من گفت دوست مجمره نگوتنه حواله مجمره نگوتنه ام انسانن ام جارنا نخوازن دلی حواله خبیلن عیبه کاویش را بیجن اما انسان کل هم برته دبی نازه کلمه حق بیجن او زانه راسته و بلکه حقیقت دا راسته لی اک من دیتیه اکو حواله من نخوازن جمره بیجن عیبه مجمرات بیجه اویاج تشتکی باشه گرم استفاده جوان احتراز حواله وان ام بیجن نقد احتراز وان اویکو کیمانیش مراد دینن ام گهداری وان بکن جان اوج استفاده که مازن تداه ام اخبراس بکن وان نقطه هانه تشته مهمن رب عالم نفس ما پاک بکه نفس ما اصلاح بکه نفس ما بآلی ایمان دا ببه انشاءالله کنترول ما ببج نفس ما را او کنترول که ایمانی نفس ما بکه و بن امر خدا استی خوش امر خدا را خوار بکه انشاءالله اقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق أما بعد اتقوا الله عباد الله قال الفضيل ابن العياض رضي الله عنه ورحمه الله أحد الصالحين بقدر ما يصغر عندك أو ما يصغر الذنب عندك يعظم عند الله وبقدر ما يعظم عندك يصغر عند الله عز وجل معناه أنت حينما ترى الذنب صغيرا
نفسك يقول هذا شيء بسيط لا بأس به، فاعلم بأنه عظيم لدى الله عز وجل. ولكن إذا كان نفسك صاحب إيمان وأخطأت خطأ بسيطا ولكن قال هذا شيء عظيم، أنت عصيت الله عز وجل، حينما يكون الذنب عظيما في عينك تندم، ويكون صغيرا عند الله، الله يحميه. العلماء هكذا يقول لا تنظر إلى ماذا عملت، انظر من عصيت الله عز وجل. شارع برودرا فضيل ابن العياد أحد الصالحين أنقو برشون إسلام سوريهان سير نوردو سرپو دين فايلن أو سير دار ستورة فايلر den faylen hos alla blir så små för det betyder att din hjärta är vaken och ser du gjort en fel. Men när du gör en fel och din nefs ser där ingenting där småting. När du ser där småting det betyder att där hos alla så stor. Icke se vad har du gjort. Men felen är det som du gör mot vem? Mot Allah Azza wa Jalla. Icke se på felen men se den felen är mot vem? Mot Allah Azza wa Jalla. Visst är mot Allah det betyder att så stort. Man passar på den. Inshallah vi ska icke se till våra felen där ingenting där småting. Hela tiden vi må där stor. Den tiden vi ska göra tawba inshallah. برايد عزيز فضيل ابن العياد عالمك مازنه صالحك دبي جنهته تشقد شعبته دا مازنبن جنهته او الجم خدا بتشوكته حسابه لورا قلبته شياره ايمانته شياره ايمانته اشترى قوتي بنته تشبي امريكي كرت لهم بر خدا دركتي لدماكو نفسه تشترى بيجه تشي بتشتكي بسيطه بتشوكه تشتك نابه دماكو نفسه جنه اشترى بتشوك بدينه بزن به او گناه هانه لهم بر خداش گلک تشتکی مازنه یعنی انسان کو ایمانوی هه نابجه من گناه کی بچوکر آمن مازن کر الهم بر خدا درکتم گره عقلی ده اف در باس از رب اخرى بجم چه من وی کی ایمانی کر خداجی حسناکه لأوی کی ایمانوی ضعیفه تماشای خدا نکد و تشتکی بچوکه مکریه نا تشتکی بچوک نه اف بچوک لهم بر کیه لهم بر خدای مادام لهم بر خدای گرته آگه دار بی رب عالمه ما بدا إصلاح كرن ما بدا راس كرن مش خرابية دور بخينا إن شاء الله نفسه ما بإيمان بدا پرورده كرن ج خرابو بأمريا دور بخينا إن شاء الله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم آت نفسنا تقواها اللهم زكي أنفسنا بالإيمان والأعمال الصالحة واجعلنا حاكما على أنفسنا ونذهب بنفسنا إلى طاعة الله عز وجل. اللهم أصلحنا وأصلح ذريتنا وأصلح نساءنا يا عزيز يا رحيم إنك على ما تشاء قدير. اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين واعلي كلمة الحق والدين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقم الصلاة.